السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم قناة أم يقين غوليزان. مرحبا بالجميع، إن شاء الله كامل تكونوا بخير وعلى بخير. اليوم جيتكم بتقويم أو اختبار للسنة الرابعة ابتدائي. نشوفوا مع بعض الأسئلة، نقرأوا النص ونشوفوا الأسئلة مع بعض ونديروا الأجوبة ونشرحوا مع بعض. دونك بقاو معنا ما تروحوش بعيد. دونك ان شاء الله غادي نبداو التكست مع بعض. سمعوني مليح. L'école 1er novembre. Nous sommes les élèves de 4e année primaire. تلاميذ السنة الرابعة. Notre école 1er novembre se trouve dans la rue Khmisti. مدرستنا تقع في طريق خميستي. Elle est à côté du jardin public. قرب الحديقة العمومية. En face de la librairie. مقابل المكتبة. Pas loin de la mosquée, غير بعيدة على المسجد. Elle est dans le quartier de ADL. هي توجد في حي عدل. La wilaya de Relizane. ولاية غليزان. دونك هذا النص تاعنا اللي يهضر على ليكول 1 نوفمبر. داكوغ، راه عطينا الموقع تاعو، عطينا لو كارتيي لا رو وبجانب من وبعيد عن من. داكوغ، maintenant نروحو نشوفو لي كيستيون مع بعض. La première question, quel est le titre du texte? Quel est le titre du texte? La question 2. Dans quel quartier se trouve l'école? Dans quel quartier se trouve l'école? Donc l'école se trouve dans le quartier. ونكتب. Donc نشوفوا الأجوبة. 3. Relève du texte. استخرج من النص. لازم نفهم relève du texte يعني استخرج من النص. لو كان يقولك donne يعني أعطيني من عندك. Le synonyme de près. Près اللي هي قريبة. نعطي السينونيم المرادف. 4. Complète. Son école est propre. من بعد اللي maison est propre. دوك نفهموا هذه son هنايا واش نديروها. نروحوا la question 5. 5. Mais le pronom qui convient. Le pronom c'est les pronoms personnels اللي قريناهم. قرينا je, tu, il, elle, nous, vous, il ou elle avec s. بصح عطاني هنا suis heureux. هذا suis c'est le verbe être au présent. شندير معاه comme pronom باش يولي لي suis. وهنا en des amis. En هذا c'est quel verbe? Est-ce que c'est le verbe être ou le verbe avoir? ونشوف واش ندير معاه comme pronom personnel. نروحوا la question 6. Mais au pluriel. حطهم في الجمع. عطاوك اسماء هنايا قرينا لو بلوريال دي نون، قال لك ديرهم لي في الجمع. ان جاردينيي، اون سوري، ان ني، لو كارتيي. هادو نديرهم في البلوريال. Maintenant on va voir la production écrite. قال لك complète le paragraphe par en face, la poste, maison, elle, quartier. En face اللي هي مقابل، la poste البريد، maison البيت، elle هي quartier الحي. ما c'est féminin. donc هنا لازم نحط un nom au féminin. et blanche من بعد هنايا غادي نبدا جمله، غادي نحط sujet. هذا sujet لازم نشوف شهو. se trouve تقع dans le quoi de سيدي الجلالي. elle est de. d'accord. donc نشوفوا الأجوبة مع بعض. alors نروحوا نشوفوا les réponses. قال لك quel est le titre du texte. le titre اللي هو العنوان c'est l'école. ماذا بيا كي نكتب en cursive ما نكتبش script. l'école 1er novembre. voilà. هذا هو العنوان تاع النص تاعي. dans quel quartier se trouve l'école. انا نحوس على quartier. ديري لي elle est dans le quartier de ADL. l'école هي elle. donc l'école قلنا نكتبو en cursive se trouve dans le quartier ADL. voilà. ها هي لا quartier ADL. donc ندير هو ماداليش se trouve. هنا هادي quel quartier ما هو. donc quel تروح تولي l'école sujet se trouve le verbe dans le quartier ADL. ها هي la phrase تاعي. relève du texte le synonyme de près. près قلنا قريب. هو عطاني هنايا pas loin. loin هي بعيد بصح كي يقول لك pas loin غير بعيد donc c'est près. donc ندير هنا pas loin هو synonyme de près. d'accord. complète.
Son école est propre. Maison. هنا son école. École c'est un nom masculin singulier. نقولوا son école. بصح هنا عطاني maison. بدل لي école maison. Maison c'est un nom féminin. Féminin singulier. Puisque c'est un nom féminin singulier, mais نقولش son maison. نقول sa maison. D'accord? Sa maison est propre. D'accord? Sa maison est propre. Donc, on a un nom masculin de naissance, féminin, رجعت ça. نروحوا la réponse. Pronom personnel هنايا عندنا قلنا je, tu, etc. هنا suis هذا c'est le verbe être. حنا نعرفوا مع suis نقول je suis heureux. ما نقولش nous ما نقولش vous. Suis تجي غير مع je. Donc ندير je. هنا en هذا c'est le verbe avoir. وين ندير il avec s ونجم ندير elle avec s. Ça y est, il y a il avec s, il y a elle avec s. Donc ils ont des amis ou elles ont des amis. واحد منهم c'est juste. الزوج صحيح. Donc نديرو ils ont ou elles ont. Il ou elle avec s ont. Donc ندير واحد منهم ما نديرهمش للزوج. C'est bon? نروحوا للسيس. Pluriel. حنا البلوريال دي نون قلنا الان والأون ولا لو ولا الان والأون يولي دي. le ولا والال apostrophe يولي لي. لو نون تاعي مع الاخير نزيد له اس. الا كان هاد لو نون يكمل بالاس ولا زد ولا اكس ما نزيد له والو. نروحوا نشوفوا مع بعض. ان تولي دي. نكتب لو نون تاعي الاسم تاعي نكتبه جاردينيي. هنا واش نزيد اس. نروح لهذه اون تولي دي. سوري باش راها تكمل في السينغوليي هذا السينغوليي المفرد اي تكمل بالاس دونك نخليها بالاس وما نزيد لها والو خاطر هي في الاصل فيها الاس. اني ان تولي دي والني تاني ما نزيد والو خاطر تكمل بالزاد. دونك نعقلوا الاس والزاد والاكس كي نشوفهم في الاخر في السينغوليي في البلوريال ما نزيد والو. لو كارتي لو devient لي وكارتي نكتبها تاني كيما راهي بصح واش نزيد S. D'accord? Donc le pluriel نزيد S. بصح إلا في السينغوليي كاين S ولا Z ولا X ما نزيد والو. نبدل غير لو ديتيرمينون تاعي. إلا عندي لو ندير لي ولا ان ولا اون ندير دي. إن شاء الله تكونوا فهمتوا. نروحوا نشوفوا لا برودكسيون. ما ميزون. بيتي. ما ميزون. ما c'est un déterminant possessif اللي هو féminin singulier و maison اللي هو اسم féminin singulier. donc ma maison est blanche. هنا بين نعاود نبدا الجمله خاصني سوجي ما نعاودش نكتب maison. نقول elle se trouve dans le quartier. elle se trouve dans le quartier في حي سيدي الجلالي. elle est نحوس هنا en face la poste je ندير بقى كملنا maison ou elle ou quartier بقاتني en face et la poste. elle est en face de la poste. voilà donc نعاودو. ma maison est blanche. elle se trouve dans le quartier de Sidi El Djilali. elle est en face de la poste مقابل البريد. Très bien, on a terminé. ان شاء الله تكونوا فهمتوا والفيديو عجبتكم. دونك راكم عارفين واش ديروا الا عجبتكم فيديو لايكي بارطاجي اي ابوني. الله يعطيكم الصحه ونشوفكم عن قريب في تقويم جديد ان شاء الله. تبقاو على خير. بيانتو.